محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد عزاداران مظلوم کربلا موالیان حیدر کرار مسجد و امام بارگاہ قصر عبدالمطلب میں عشرہ محرم الحرام 2024 1446 ہجری کی آج تیسری نشست کا باقاعدگی سے آغاز ہو چکا ہے۔ جتنے باہر کھڑے بیٹھے ہیں آپ سے گزارش ہے امام بارگاہ کے اندر تشریف لے آئیں۔ مسجد و امام بارگاہ میں عشرہ محرم الحرام کی تیسری نشست کا آغاز ہو چکا ہے۔ تمام مومنین سے گزارش ہے کہ وہ امام بارگاہ میں تشریف لے آئیں۔ مجلس ادا کا باقاعدگی سے آغاز ہو چکا ہے۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین کرام، مجلس ادا کا باقاعدگی سے آغاز ہو چکا ہے۔ تمام موالیان حیدر کرار امام بارگاہ میں تشریف لے آئیں۔ آگے ہو یار، جوان ہو کے ٹیک نہ لگاؤ بھائی، مالک آپ کو سلامت رکھے۔ بابا جی اجازت شروع کریں نوکری سرکار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت امیر المومنین علی ابن ابی طالب صلوات و آواز بلند تلاوت کریں۔ اللہ کافی سارے احباب تشریف فرما ہیں۔ جو بندہ اپنے آپ کو بادشاہ جی کی ولایت کا جتنا مقروض اور احسان مند سمجھتا ہے، کوشش کرے صلوات اتنی بلند تلاوت کرے۔ اللہم صلی علی محمد وآل محمد والصلاة والسلام علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتخبین المنتجبین ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین وبعد یوم الدین۔ صلوات سارے مل کے بلند آواز سے تلاوت فرمائے۔ اللہم صلی علی محمد۔ یہ بات ایک اٹل حقیقت کی حیثیت رکھتی ہے کہ جو بچہ بھی شیعہ ماں کی گود میں پیدا ہوا ہے، جس کا جنم بھی علم والے گھر میں ہوا ہے، تو شاہ جی وہ بچہ جب دنیا میں تشریف لے آتا ہے تو اس کی پیدائش کے فوراً بعد اس کی ماں اسے اٹھا کے گود میں سلا کے پہلی مرتبہ پیار کر کے ایک بات اس کے دل میں، دماغ میں، طینت میں، تربیت میں، ضمیر میں، خمیر میں، فطرت میں یہ بٹھا دیتی ہے کہ میرا بیٹا ساری زندگی اپنی اس عزادار ماں کی یہ بات یاد رکھنا کہ جو دعا کعبے میں بھی قبول نہیں ہوتی وہ حسین کی مجلس میں قبول ہوتی ہے۔ تو میری دعا ہے خالق کائنات بانیان مشرع محرم کی توفیقات خیر میں اضافہ فرمائے۔ مسجد و امام بارگاہ کے جتنے بانیان جہان فانی سے جا چکے ہیں، بابا صفت الحسن رضوی صاحب، بابا ضیاء شاہ صاحب سمیت مالک تمام کے درجات بلند فرمائے۔ آپ تمام مومنین دور قریب سے چل کے صف اعضاء کی زینت بنتے ہیں، زینت وجہ اللہ آپ کی تمام تر حاجات اپنی بارگاہ میں قبول فرمائے۔ میرا مالک ان ایام کا صدقہ کوئی علیل ہے، اختر شاہ جی سمیت تو مالک انہیں شفائے کاملہ واجلہ عطا فرمائے۔ ہماری لاکھوں تو بلکہ ایک دعا لازمی کروں گا، میرا مالک آج کے بسم اللہ آج کے ایام کا صدقہ میرا مالک ہر موالی عزادار کو کربلا مولا کی زیارت نصیب فرمائے۔ میرا مالک ہماری لاکھوں دعاؤں کی ایک دعا ہمارے وقت کے مالک کے ظہور میں تعجیل فرمائے۔ تمام دعاؤں کی قبولیت کے لیے صلوات تلاوت کریں۔ اللہم کھڑے ہو جائیں، کھڑے ہو جائیں۔ 69 پتوں کی شہر میں وہ امام بارگاہ اپنی آنکھوں سے دیکھ کے آیا ہوں، زیر تعمیر ہے۔
ये मुतवली हैं इमाम बारगाह के, खुदा की कसम बड़ी खुशी होती है इन पे, उनको देख के, जो कि मालिक का घर तमीर कर रहे हैं। उन्नति चक पत्तों की में वो बारगाह ज़ेर तमीर है, मैं देख आया हूँ। आज जिसने अपना हिस्सा शामिल करना है, मालिक का घर तमीर हो रहा है, तो ये मालिक के साथ तिजारत है। खुदा की कसम जितना हिस्सा आपको समझ आता है, मालिक ने जितना जितना आपको दे रखा है, इनके साथ ताबन ज़रूर करें। इमाम हुसैन अलैहिस्सलाम का घर ज़ेर तमीर है, मैं देख के आया हूँ। मेरा मालिक आपकी तौफीक़ात खैर में इजाफा फरमाए। सलवात पढ़े मिल के बुलंद आवाज़ से अल्लाह। बाबा जी करें नौकरी शुरू सरकार, बस गिने चुने लम्हात है सरकार, थोड़ी सी आवाज़ इसमें बेहतर करो, थोड़ी सी बेस करो इसकी। बाबा जी गिने चुने सरकार लम्हात है, और मैं अपने वक्त में ही वक्त हुई, और मेरा दिल है कि आज की नौकरी, बड़े मुख्तसर सी वक्त की नौकरी, उस बीबी की बारगाह में अदा करूं जिसका मुख्तसर तरीन तारुफ ये है कि उसने अल्लाह बचाने वाले हुसैन को बचाया है। अब बंदा शिया हो और उसके लिए मैं बताऊं कि भाई अल्लाह बचाने वाले हुसैन को, शुक्रिया जी मालिक आपको इज़्ज़त अता फरमाए, ठीक हो गया। जिसने अल्लाह बचाने वाले हुसैन को बचाया है। अब घर जाकर सोचना, जो अल्लाह को बचाए उसे हुसैन कहते हैं, जो हुसैन को बचाए उसे आलिया कहते हैं। मैं बिस्मिल्लाह करूँ, मैं बिस्मिल्लाह करूँगा बाबा जी। जो अल्लाह को बचाए उसे हुसैन कहते हैं, जो हुसैन को बचाए उसे आलिया कहते हैं। बगैर एक लम्हा ज़ाया किए 4 मिसरे, और उसी पे देखते कि कितना पढ़ना है। बीबी फरमाती, मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने, मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने। दूसरे मिसरे पे बोलो तो मैं फैसला करूँ कि मुझे कितना पढ़ना है। बीबी फरमाती, मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने। बीबी फरमाती, मैं शाम में लिख के आऊँगी कि जफाएं हारी हैं चैन जीता। सुबहान अल्लाह। अपने आप को कम नहीं समझना। मैंने कभी भी बंदों की तादाद दे के नहीं पढ़ा। मैं वैसी नौकरी करता हूँ जैसे मैं हज़ारों के मजमे में करता हूँ। बाबा जी बिल्कुल मजमे का मुझे परवाह नहीं है। मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने। 10 मुहर्रम 61 हिजरी, अली की अली बेटी तौहीद बचाने के लिए घर से तौहीद ओढ़ के निकली है। हर बंदे के लिए हर बात नहीं है ना, हर बंदा हर बात के लिए है। 10 मुहर्रम को अली की अली बेटी तौहीद बचाने के लिए, बहुत शुक्रिया, तौहीद बचाने के लिए घर से तौहीद ओढ़ के निकली है। शहजादी चलती चलती आई, करबला की सरहद पे आके शहजादी ने अपने कदम रोके। बाबा मुंतजर शाह जी बीबी ने सर उठा के देखा, हुसैन का कटा हुआ सर नोके नेज़ा पे था। बीबी ने मुड़ के देखा, हुसैन का बिखरा हुआ बदन करबला की खाक पे था। ऊपर हुसैन का था और हुसैन का बिखरा हुआ बदन करबला की खाक पे था। लेकिन मेरी शहजादी ने सर की तरफ देख के बात नहीं की, भाई के बिखरे बदन की तरफ देख के मेरी शहजादी फरमाती, मैं जा रही हूँ तेरे शहर से, मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने। अब जिस बंदे के अंदर सैयदा का मयार नहीं है, मैं कह रहा हूँ तो कोशिश कर, मैं सैयद जनाब सैयदा की अजमत का बीज बोता हूँ, फिर देखते हैं मुंतज़र शाह जी के नतीजा क्या निकलता है। अब शहजादी फरमाती, मैं जा रही हूँ तेरे शहर से तेरी बका पे मोहर लगाने। मैं शाम में लिख के आऊंगी कि जफाएं हारी है चैन जीता। बीबी फरमाती, ये तेरे कातिल को लग रहा है कि जंग जीता है करबला की। मैं तब ही आऊंगी करबला जब यजीद कह दे हुसैन जीता। अल्लाह अकबर, अल्लाह अकबर। जो हुसैन को सलाम कर सकता है हैदरी। मैं तब ही आऊंगी करबला जब, बाबा जी मालिक आपको से अता फरमाए, मैं तब ही आऊंगी करबला जब यजीद कह दे। सारे बोलो, जब यजीद कह दे हुसैन। भाई दोस्त ने आपकी तारीफ की तो क्या की, मजा तब है कि दुश्मन आपकी तारीफ करे। बीबी फरमाती, मैं तब ही आऊंगी करबला जब यजीद कह दे हुसैन जीता। यजीद कह दे हुसैन जीता। अली का नाश मोहम्मद का चैन जीत गया। इतना खूबसूरत बोले कि मैं 4 मिसरे पढ़ने में मजबूर हो गया। औंशा जी मालिक आपकी तौफीक़ात खैर में इजाफा फरमाए। अली का नाश मोहम्मद का चैन जीत गया।
پیر منتظر شاہ جی چوتھے مصرے پہ مجھے اتنا زیادہ مان ہے کہ میں قبرستان جا کے حسین بادشاہ کے نوکر کی قبر پہ بھی جملہ پڑھوں گا تو قبر کی مٹی کے ذرے بھی آپ کے بیٹے کو واہ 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 کریں گے، لیکن یہ کھاڑک کا زندہ مجمع دوسرے مصرے پہ بولے تو میں گھر جاتے تک اسے سلام کر کے جاؤں گا۔ میں کہہ رہا ہوں علی کا ناز محمد کا چین جیت گیا، بدن بغیر شاہ مشرقین جیت گیا۔ سبحان اللہ، بے سبحان اللہ۔ جب اللہ خیرات مانگنے آیا ہے، علی کا ناز محمد کا چین جیت گیا، علی کا ناز محمد کا چین جیت گیا۔ چوتھے مصرے پہ اتنا بولنا جتنا اندر سے زمین ملامت کرے، بھائی بیٹے والی داد نہیں دینی۔ علی کا ناز محمد کا چین جیت گیا، بدن بغیر شاہ مشرقین جیت گیا۔ علی کی بیٹی کے خطبے نے ایسا وار کیا، یزید خود ہی پکارا، حسین جیت گیا۔ سبحان اللہ، سارے مل کے بی بی کو سلام کرو، حیدری۔ علی کی بیٹی نے خطبے کا ایسا وار کیا، یزید خود ہی پکارا، حسین جیت گیا۔ یزید خود ہی پکارا، حسین جیت گیا۔ پھر منتظر شاہ جی دربار یزید، علی کی علی بیٹی مکمل علی بن کے کھڑی ہے۔ علی کی علی بیٹی مکمل علی بن کے کھڑی ہے۔ یہ لائن سامنے تخت پہ بیٹھا جسے غلط فہمی ہے کہ وہ انسان ہے۔ یہ جو سامنے تخت پہ حیوان بیٹھا تھا اسے غلط فہمی تھی، مس انڈرسٹینڈنگ تھی، غلط فہمی تھی کہ وہ انسان ہے، اسے غلط فہمی تھی کہ وہ انسان ہے۔ وہ تخت پہ بیٹھا، علی کی علی بیٹی مکمل علی بن کے کھڑی۔ اس نے بکواس کر کے کہا، علی کی بیٹی اگر حسین میری بیعت کر لیتا تو یہ سارا کچھ نہ ہوتا۔ میں نے حسین سے کہا تھا میری بیعت کر لے، حسین نے میری بیعت نہیں کی۔ اگر حسین میری بیعت کر لیتا تو یہ سارا کچھ نہ ہوتا۔ اب نتیجہ یہ نکلا کہ حسین نے میری بیعت نہیں کی۔ اب نتیجہ یہ ہوا کہ حسین نے پیر جی میری بیعت نہیں کی۔ اب حسین ہار گیا، میں معاذ اللہ میں جیت گیا۔ حسین ہار گیا، میں جیت گیا۔ جب اس نے بکواس کی حسین ہار گیا، میں جیت گیا۔ علی کی بیٹی اس کی طرف دیکھ کے فرماتی، نانا نانا یزید، حسین اور تیری لڑائی نہیں ہوئی۔ اس نے کہا جی علی کی بیٹی میری اور حسین کی لڑائی نہیں ہوئی، تو پھر کس کی ہوئی ہے؟ بی بی فرماتی تیری اور حسین کی لڑائی تو ہوئی نہیں۔ اس نے کہا پھر کس کی ہوئی ہے؟ بی بی فرماتی فنا تیرا مقدر ہے، بقا سے لڑ پڑے ہو تم۔ اوہ اللہ اکبر، اللہ اکبر، بڑی جلدی بولنا ہے، میرے پاس وقت تھوڑا ہے۔ اس نے کہا میری اور حسین کی لڑائی ہوئی، حسین ہار گیا، میں جیت گیا۔ علی کی بیٹی فرماتی نانا نا یزید تیری اور حسین کی تو لڑائی ہوئی نہیں۔ اس نے کہا جی پر کس کی ہوئی ہے؟ بی بی فرماتی فنا تیرا مقدر ہے، بقا سے لڑ پڑے ہو تم، حیا سے دور ہو کیونکہ حیا سے لڑ پڑے ہو تم۔ اوہ اللہ اکبر، اللہ اکبر۔ چوتھے مصرے میں ولایت علی کی روشنی ہو، چاشنی ہو، خوبصورتی نفاست ہو۔ بھائی حسنین جی بندہ نہ بولے طے کرے، وہ مجلس میں آیا ہی نہیں ہے۔ اس نے کہا میری اور حسین کی لڑائی ہوئی، حسین ہار گیا، میں جیت گیا۔ علی کی بیٹی فرماتی بکواس بند کر، تیری اور حسین کی لڑائی نہیں ہوئی۔ اس نے کہا پھر کس کی ہوئی ہے؟ بی بی فرماتی فنا تیرا مقدر ہے، بیٹھ جا میرا بھائی، فنا تیرا مقدر ہے، بقا سے لڑ پڑے ہو تم، حیا سے دور ہو کیونکہ حیا سے لڑ پڑے ہو تم۔ بی بی فرماتی یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، نہ میرے شبیر سے لڑ کر خدا سے لڑ پڑے۔ آہا، جس کا عقیدہ اجازت دیتا ہے بولو حیدری۔ یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، یہ مت، میں بسم اللہ کروں، اللہ ان ہاتھوں کو قائم سرکار پہ ماں سونے کی توفیق عطا فرمائے۔ یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، یہ مت سمجھنا کہ ابن مرتضیٰ سے لڑ پڑے ہو تم، میرے شبیر سے لڑ کر خدا سے لڑ پڑے ہو تم۔ بی بی فرماتی یزید یاد رکھنا ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا، ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا، اور جو ہم سے لڑ پڑے انہیں کبھی اللہ نہیں۔ آہا بھائی کیا بات ہے، جو علی کی بیٹی کو سلام کر سکتا ہے حیدری۔ ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا، جو ہم سے، میں بسم اللہ کروں، اللہ یہ ہاتھوں کو نالے قائمت میں سونے کی توفیق عطا فرمائے۔ ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا۔ جعفری صاحب مالک آپ کو صحت عطا فرمائے۔ اٹھے ہوئے ہاتھ
میرے مالک کے روضے پہ مست ہونے کی میرا مالک توفیق عطا فرمائے. ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا. جو ہم سے لڑ پڑے انہیں کبھی اللہ نہیں ملتا. کتنی خیرات ہوئی خدا کی قسم میں نہیں جانتا. ہمارے دشمنوں کو چین بھی واللہ نہیں ملتا. جو ہم سے لڑ پڑے انہیں کبھی اللہ نہیں ملتا. علی کی بیٹی جب ان لفظوں پہ حسنین بھائی آئی نا تو اس نے اپنے سپاہی کو اشارہ کیا. اس نے کہا جلدی کرو علی کی بیٹی کا خطاب روکو. یہ علی کی بیٹی نہیں علی کی زبان ہے. پتہ نہیں اپنی مرضی ہے یار آپ کی. گھر کا بندہ سمجھ کے بے نیازی کر رہے ہیں آپ. جلدی کرو خطاب روکو. یہ علی کی بیٹی نہیں علی کی زبان ہے. اگر علی کی بیٹی اسی طرح سے بولتی رہی اسی طرح سے خطاب کرتی رہی میں جیتی ہوئی جنگ ہار جاؤں گا. یہ 36 قبیلوں کے بندے میرے خلاف ہو جائیں گے. ابھی نیام سے تلواریں نکل آئیں گی. میں جیتی ہوئی جنگ ہار جاؤں گا. سپاہی نے کہا جی کیسے خطاب روکے؟ اس نے کہا جلدی کرو مؤذن کو بلاؤ. مؤذن کو بلایا گیا. بھائی حسنین جی مؤذن چلتا چلتا گلدستہ اذان پہ آیا. مؤذن نے کہا اللہ اکبر. علی کی بیٹی سنتی رہی. مؤذن نے کہا اشہد اللہ الہ الا اللہ. علی کی بیٹی سنتی رہی. اور مؤذن نے کہا اشہد ان محمد رسول اللہ. بی بی نے سر اٹھایا اس کی طرف دیکھ کے فرماتی ہوں جی سن لے یزید جسے آذان سمجھے ہو میرے گھر کی کہانی ہے. ہاتھ نیچے نہیں کرنے. ہاتھ نیچے نہیں کرنے. تمہیں عزت ہے سیدہ کی قسم تمہیں ہاتھ نیچے نہیں کرنے. خیرات مانگ اور میں تمہارے ہاتھوں میں بسلا رکھ رہا ہوں. ہاتھ کسی نے نیچے نہیں کرنے. اس نے کہا اشہد ان محمد رسول اللہ. علی کی بیٹی نے سر اٹھا کے کہا یزید سن جسے آذان سمجھے ہو میرے گھر کی کہانی ہے. اذان ہونے کا مطلب ہے کہ تم نے ہار مانی ہے. بھائی سبحان اللہ. بھائی سبحان اللہ. جو علی کی بیٹی کو سلام کرنے کا ظرف رکھتا ہے حیدری. میں بسم اللہ کروں. میں بسم اللہ کروں. بھائی سبحان اللہ. جو علی کہہ سکتا ہے حیدری. مالک کسی نعرے کی چھاؤں تلے رکھے ہمارے مالک آپ کو. بی بی فرماتی میں بسم اللہ کروں. بسم اللہ پھر پڑھ دیتا ہوں جی. ہاں ہاں اللہ ان ہاتھوں کو سلامت رکھے جی. بی بی فرماتی جسے اذان سمجھے ہو میرے گھر کی کہانی ہے. اذان ہونے کا مطلب ہے کہ تم نے ہار مانی ہے. آپ کے بھائی کے اختیار میں یہ اختیار ہوتا کہ مجھے پر لگ جاتے میں سدرۃ المنتہا کی بلندی سے جھانک کے مصرع پڑھتا تو بھائی حسنین جی مصرع کا تب بھی حق ادا نہ ہوتا. لیکن ممبر شبیر ہے کسی بلندی سے کام نہیں ہے. لفظوں کا خریدار بن گیا تو سر اٹھا. میری آنکھوں میں آنکھیں ڈال. بھی فرماتی جسے اذان سمجھے ہو میرے گھر کی کہانی ہے. اذان ہونے کا مطلب ہے کہ تم نے ہار مانی ہے. بی بی فرماتی یزید میرے شبیر کے اسلام پہ پوری جوانی ہے. میرے شبیر کے اسلام پہ بندہ دیکھوں گا جو بندہ آیا مجلس میں اور بولے نا. بی بی فرماتی میرے شبیر کے اسلام پہ پوری جوانی ہے اور تمہارا شہر ہے لیکن ہماری حکمرانی. بھائی کیا کہنے. بھائی کیا بات ہے. جو علی کی بیٹی کو سلام کر سکتا ہے حیدری. میرے شبیر کے اسلام پہ پوری جوانی ہے. تمہارا شہر ہے لیکن ہماری حکمرانی ہے. تمہارا شہر ہے لیکن ہماری حکمرانی ہے. ایک لفظ استعمال کر رہا ہوں. ایک لفظ بھائی حسنین جی استعمال کر رہا ہوں. کرسی. کیا کر رہا ہوں جی. ایک لفظ استعمال کر رہا ہوں. سروکے. کیا کر رہے ہیں سارے بولو بابا جی. سروکے. مجھے اردو میں قافیہ نہیں ملا حسنین بھائی جی. قافیہ ملا ہے فارسی کا. فارسی میں سروکے کہتے ہیں ذلیل کرنے کو. فارسی میں سروکے کہتے ہیں جو ہاتھ بلند ہوا اسے میں سلام کر رہا ہوں. فارسی میں سروکے کہتے ہیں ذلیل کرنے کو. میں اپنوں میں کھڑا ہوں اس لیے میری ٹانگیں نہیں کانپ رہی. میری زبان میں لکنت نہیں ہے. میرے منہ سے الفاظ روانی سے نکل رہے ہیں. اس کی وجہ کہ سارے اپنے بیٹھے ہیں. یہی خدا نہ خواستہ دشمن کا دربار ہو بندے کی زبان ہی نہیں چلتی. علی کی بیٹی کھڑی ہے بھائی کے قاتلوں کے دربار میں. اب بی بی کو کم از کم خیرات سجدہ بنتا ہے. بی بی فرماتی تمہارا شہر ہے لیکن ہماری حکمرانی ہے. بی بی فرماتی فتح میری زمانے میں فتح میری زمانے میں تجھے ایسے سروکے گی تمہاری قبر پہ ہر دور میں ہر نسل تھونکے گی. کوئی سبحان اللہ. میں کتنا سلام کروں اٹھے ہوئے ہاتھوں کو. کیا کہنے. اللہ ان ہاتھوں کو سلامت رکھے بھائی. فتح میں بسم اللہ کروں. بسم اللہ کروں جناب. جو علی کہہ سکتا ہے
बाबा जी मालिक आपको सेहत अता फरमाए। फतह मैं बिस्मिल्लाह करो। बीबी फरमाती फतह मेरी ज़माने में तुम्हें ऐसे सरूकेगी, तुम्हारी कब्र पे हर दौर में हर नस्ल फूकेगी, तुम्हारी नस्ल। मैं बिस्मिल्लाह करूँ। मेरा मालिक आपको सलामत रखे जी। इमाम हुसैन अलैहिस्सलाम आपको सिवाय अपनी गम में दुनिया के किसी गम में ना रुलाए। अच्छा जी मैं फिर पढ़ देता हूँ, मेरी नौकरी है। ये फरमाती जिसे अजान समझे हो मेरे घर की कहानी है, अजान होने का मतलब है कि तुमने हार मानी है। बीबी फरमाती मेरे शबीर के इस्लाम पे पूरी जवानी है, तुम्हारा शहर है लेकिन हमारी हुक्मरानी है। बीबी फरमाती हम मेरी फतह ज़माने में तुम्हें ऐसे सरूकेगी, तुम्हारी कब्र पे हर दौर में हर नस्ल थूकेगी। मैं बिस्मिल्लाह करूँ। जिस घर से कायनात को अल्लाह मिला है ना, भाई हसनैन जी झूठ बोलूं, हुसैन की अम्मा मुझे माफ़ ना करे, मैंने कहा जिस दरवाजे से लोगों ने अल्लाह लिया है ना, उस दरवाजे के अंदर रहने वाले हर अफराद को लोगों ने बड़ा मारा है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। फ़ज़ाइल इससे भी ज़्यादा मेराज पे होना कुर्बान जाफरी साहब तो मजलिस पूरी नहीं होती। मजलिस कब पूरी होती है? शिया कौम के किसी बच्चे से भी पूछे कभी मजलिस पूरी कब होती है, तो वो यही कहेगा मजलिस पूरी तब होती है जब उसे रोया जाए जिसकी लाश पे बहनों को रोने नहीं दिया जाए। अजरकुम मिनल्लाह, अजरकुम मिनल्लाह। रोने के दिन है, हसरत लेके ना चले जाना, अगले साल उसमें होना है जिसमें होना है। मेरा मालिक आपको सलामत रखे। महमल पे सवार थी अली की इज्जतदार बेटी। 3 दिन हो गए मुझे, मैं फ़कत फ़ज़ाइल पे मजलिस छोड़ देता हूँ। एक तो जाकिर साहब भी मेंबर पे नहीं आए, वगरना मैं उनके हवाले कर देता। बाबा जी मुशाहिद की 1 पढ़नी चाह रहा हूँ। भाई हसनैन जी जो बंदा रोने आया है वो सर उठा के ज़रा मुझे देखे। मैंने कहा महमल पे सवार थी अली की इज्जतदार बेटी। अब इसे मेरी नालायकी समझ लें, मेरा काम इल्म होना समझ लें कि मैं उसे महमल कह रहा हूँ। जिसने हाई की है वो बात तक पहुँच गया। हम मैं हसनैन भाई उसे महमल कह रहा हूँ, वगरना रखे बुजुर्गों के सर पे कुरान कि भाई हमारा बेटा जैसे जल्दी में महमल कह गया है, क्या वो महमल था? वो जो था मेरी जुबान में वसअत नहीं, मैं वो बता नहीं सकता कि वो क्या था। अली की बेटी महमल पे सवार थी और महमल पे बैठे बैठे अली की बेटी ने इरशाद फरमाया, बेटा सज्जाद, मेरा बेटा हम करबला से कूफा आ गए हैं और मेरा बेटा इतने सारे सफ़र में मेरी आंखें रही हैं आपकी नज़रों पे। मेरा बेटा मैं इन आंखों से निकलने वाले आंसुओं की रफ्तार भी जानती हूँ, मैं इनसे मत निकलने वाली आंसुओं की तादाद भी जानती हूँ। मेरा बेटा इस मकाम पे आके ऐसा क्या हो गया कि आपके आंसुओं की रफ्तार तेज हो गई है? अब जो बंदा घर से मातम करने आया है हाथ सर उठाए। अब मेरा बेटा इस मकाम पे आके ऐसा क्या हो गया कि आपके खून की आंसुओं की रफ्तार तेज हो गई है? करबला से कूफा तक के सफर में पहली दफा तेरे गरीब मौला ने सर उठा के खाके शिफा से अटी जुल्फे हटा के पर्दे पे बैठी बेरिदा माँ की तरफ देख के रो के फरमाते, अम्मा जरा फैसला करे ना, मैं क्यों ना खून रोऊं? वो देखे वो दीवार के साथ मेरे पापा का सर वाला नेजा खड़ा किया है, वो किसी और का घर नहीं, चाचा हबीब इब्ने मज़ाहिर का घर है। वो जो छत पे बच्चा खड़ा है वो हबीब का बेटा 7 साला कासिम है। अम्मा रो रहा हूँ, उसे कैसे बताऊं तेरा बाबा शहीद हो गया। अजरकुम मिनल्लाह, अजरकुम मिनल्लाह। हाय कहने वालों अल्लाह करो अपने किसी गम में हाय ना करो। अम्मा क्यों ना रो, वो जो छत पे बच्चा खड़ा है वो हबीब का बेटा कासिम है। अम्मा उसे कैसे बताऊं तेरा बाबा शहीद हो गया। अली की बेटी फरमाती मेरा बेटा अगर रोने की यही वजह है तो फिर मेरा बेटा ना रो, अभी मैं जिंदा हूँ, अभी तेरी माँ जिंदा है, ये काम भी अपनी अम्मा के जिम्मे लगा। अम्मा क्या करूँ?
बीबी फरमाती जिस महमल के साथ, जिस महमल पे मैं सवार हूँ ना मेरा बेटा, उस महमल की मुहार है तेरे हाथ में। अब जिस बंदे ने घर तक रोना है, मुझे देख के लफ्ज़ मैंने एक ही पढ़ना है, मेरा बेटा मैं जिस महमल पे सवार हूँ ना उसकी मुहार है तेरे हाथ में। जी अम्मा, मेरा बेटा ज़रा मेरा महमल खींच के भाई हबीब के घर की दीवार के साथ लगाना। भाई हबीब के हाय हाय, मैं मुसाहिब तो बाबा जी पढ़ गया हूँ। ये बीबी जब आबाद थी तो पहरेदार का नाम अब्बास था, उजड़ी है नौकर को भाई कह रही है। अल्लाह अकबर। और मैं बिस्मिल्लाह करूं, अल्लाह हाय करने वालों की नस्लें आबाद रखे। मेरा बेटा जरा मेरी मुहार को खींच के भाई हबीब के घर की दीवार के साथ लगाना। अब अज़ादाराने मज़लूम करबला, मुझे नहीं पता तेरे गैरत के इमाम ने आलिया का महमल खींचा तो कैसे खींचा। घर जाके बिस्तर पे सोचना, जो सर से लेके पांव तक लोहे में मलबूस था उसने अली का महमल खींचा तो कोई आसान तो नहीं खींचा होगा। बस अल्लाह ने मज़लूम करबला खींचा, जैसे भी खींचा अली की बेटी का महमल खींचते खींचते मेरी शहजादी का महमल जैसे हबीब के घर की दीवार के साथ आया है। अब सर उठा के जरा मुझे देखना, मतलब मैं दिखाना चाह रहा हूँ जैसे अली की बेटी का महमल हबीब के घर की दीवार के साथ आया है। तो मैं जिस छत पे खड़ा होकर 7 साल कासिम बाजार का रश, बाजार का माहौल देख रहा था, जैसे अली की बेटी का चेहरा कासिम के सामने आया। मुझे मिंबर की इज्जत की कसम है, अली की बेटी के चेहरे पर निगाह पड़ी कासिम की, डर के कासिम 4 कदम पीछे हट गया, डर के 4 कदम पीछे हट गया। मुझे खुदैन की जिक्र की कसम है, उसका पीछे हटना बनता था क्योंकि उसने जिंदगी में पहली दफा किसी मस्तूर को इस रंग में जख्मी देखा। आय हाय, अल्लाह अकबर, अजरुकुम मिनल्लाह। भाई क्या बात है, ये मेरी जाकरी नहीं है, आपके अंदर का दर्द है। उसने पहली दफा किसी मस्तूर को इस रंग में जख्मी देखा था। सर पे नेज़ों के दाग थे, सिर पे पत्थरों के दाग थे, अली की बेटी से खून टपक टपक के जमीन पे आ रहा था। कासिम डर के 4 कदम पीछे हटा। कासिम ने 4 कदम पीछे किए। अली की बेटी बोल के कहती है, ओ मेरा बेटा डर के घबरा के पीछे ना हो, मैं तेरी कुछ लगती हूँ। और मेरा बेटा डर के घबरा के पीछे ना हो, मैं तेरी कुछ लगती हूँ। दिन ऐसे है खुदा की कसम, ये जाकर के मोहताज नहीं है। हाँ, जो बंदा हाथ मातम कर सकता है वो मातम करे, अगले साल उसने रोना है जिसने होना है। और मेरा बेटा डर के घबरा के पीछे ना हो, मैं तेरी कुछ लगती हूँ। अब जितने सैयद बैठे मुझे माफ कर देना, मेरा बेटा मैं तेरी कुछ लगती हूँ। कुछ लगती का नाम आया, कासिम ने वहीं अपने कदम रोके, नजरें झुका के आयशा से कहता, बीबी आप फरमा रही हैं कि आप मेरी कुछ लगती हैं। बीबी आप मेरी कुछ लगती हैं, लेकिन जो हमारे लगते हैं मैं उनके घरों में भी गया हूँ, वो हमारे घरों में भी आए हैं, लेकिन बीबी मैंने आज से पहले आपको देखा नहीं है। मुशाहिर तो मैं पढ़ गया, बीबी आज से पहले मैंने आपको देखा नहीं है, न देखने का नाम आया। इतनी शिद्दत से तड़पी अली की बेटी के हाथों की रस्सियां टूट गई, रो के फरमाती हो, मेरा बेटा और सिर्फ तूने नहीं, आज से पहले मुझे किसी ने भी नहीं देखा था। और जब से मेरा अब्बास घोड़े की ज़ीन से उतरा है, मैं भाई के कातिलों में कहती आ रही हूँ, और एक चादर दो, और मैं मोहम्मद की बेटी अगले मोड़ पे वापस। अला लअनतुल्लाह अला कौमिन ज़ालिमीन व सयअलमूना अल्लाह व रसूलिही। सलवात पढ़े मिलके बुलंद आवाज़ से। अल्लाह बिस्मिल्लाह करो। मालिक आपको सलामत रखे। चले शौकत अली साहब, जब तक वो नहीं आते ये 2 ऐलान समात फरमाएँ। 14 सफ़र को इसी इमाम बारगाह में अली रज़ा मातमी के ज़ेर इंतज़ाम मजलिस अज़ान मुनक़्क़िद होगी, जिसे फ़ज़ल अब्बास बख्शी साहब, ज़ाकिर आसिफ कमाल हैदर साहब,
اور बदीगर ज़ाकिरीन खिताब फरमाएंगे। तमाम मोमिनीन से शिरकत की इस्तदा है। 17 सफ़र को भी इसी इमाम बारगाह में तस्कीन हुसैन की शहादत के उन्वान तले मजलिस अज़ा मुनक़िद होगी, जिससे मलिक मुंतज़िर मेहदी साहब लाहौर और पीर सैयद औन साबर नकवी साहब खिताब फरमाएंगे। इख्तिताम मजलिस पर शबीए ज़ुलजना की बरामदी होगी। मोमिनीन से शिरकत की इस्तदा है। 16 सफ़र और मुज़फ़्फ़र बाबा तारे शाह साहब के ज़ेर इंतज़ाम भी इसी मकाम पर चेलम हज़रत इमाम हुसैन अलैहिस्सलाम के उन्वान तले मजलिस होगी, जिससे पाकिस्तान के नामवर ज़ाकिरीन और उलमाए किराम खिताब फरमाएंगे। मोमिनीन से शिरकत की इस्तदा है। बाबा आशिक मरहूम के पिसरान के ज़ेर इंतज़ाम मुहर्रम का आखिरी जुमा इसी इमाम बारगाह में मजलिस अज़ा होगी, जिसे अल्लामा अख्तर अब्बास गदीरी साहब और पीर सैयद मदाऊ हुसैन शाह साहब अफ़दारुद्दीन पनाह खिताब फरमाएंगे। मोमिनीन से शिरकत की इस्तदा है। मुहर्रम का आखिरी जुमा, मुहर्रम का आखिरी हफ्ता और इतवार यानी 27 और 28 मुहर्रम 2 रोज़ा मजालिस अज़ा इमाम बारगाह कसर सजाद तकिया चौक में 28-27 मुहर्रम बरोज़ हफ्ता मजलिस बाद नमाज मगरिबैन होगी और 28 मुहर्रम बरोज़ इतवार मजलिस दिन 10 बजे होगी, जिससे पाकिस्तान के नामवर ज़ाकिरीन और उलमाए किराम खिताब फरमाएंगे। इख्तिताम मजलिस पर शबीए ज़ुलजना की बरामदी होगी। मोमिनीन से शिरकत की इस्तदा है। बाजी पढ़ा जाए थोड़ा सा और। शौकत हैदरी साहब नहीं आए? दस मुहर्रम भाईजान मुझे देखे सर। 10 मुहर्रम भाईजान 61 हिजरी मेरा मालिक अब्बास बादशाह अपने रहवार पे बैठ के ज़रा देखें मुझे सर। ड्यूटी तो मेरे हिस्से की हो गई, लेकिन अब मेंबर छोड़ना ना ये तकद्दुस नहीं है कि मेंबर छोड़ा जाए। वो शौकत हैदरी साहब आने तक मैं पढ़ता हूँ जी। सरकारी अब्बास अशहल पे बैठ के हुसैन के खैमा की बरियाई में तशरीफ़ लाए। आप बोलेंगे तो मैं पढ़ूंगा। हुसैन के खैमे की बरियाई में तशरीफ़ लाए हसनैन भाई, और मेरे मौला ने जान की इजाज़त मांगी। हुसैन ने कहा अब्बास ये 9 लाख इस काबिल नहीं है कि तुम्हें इनसे लड़ाया जाए। ये 9 लाख इस काबिल नहीं है कि तुम्हें इनसे लड़ाया जाए। बिस्मिल्लाह। ये 9 लाख इस काबिल नहीं है कि तुम्हें इनसे लड़ाया जाए। मैं तकरीबन आधा घंटा जाफरी साहब मजलिस पढ़ बैठा हूँ, लेकिन चलो जाकिर साहब के आने तक ये 9 लाख इस काबिल नहीं है कि तुम्हें इनसे लड़ाया जाए। अब हुसैन के इरादे को, हुसैन की मंशा को अब्बास ना समझे तो कौन समझे। अब अब्बास बादशाह ने देखा कि हुसैन मुझे लड़ने नहीं देंगे। हुसैन सलाम करके खैमे से बाहर आए। सामने खड़ा है अशहल। क्या खड़ा है जी? अशहल। अलिफ शीन हे लाम अशहल। अब मेरे मौला ने अशल की लिजामे पकड़ी, अपने खैमे में जाके पर्दा गिरा दिया। अब मेरे मौला ने जो अशल से बातें की है कि करेंगे ना आप, जब तक जाकिर साहब नहीं आते अशल की और मेरे मालिक की गुफ्तगू पढ़ूँ जी। अब पर्दे का अब खैमे में ले गए, रहवार को पर्दा गिरा दिया और मेरे मौला ने जो पहला मिसरा किया, 5 मिसरों की छुट्टी, पहले मिसरे पे बोल पड़े तो बाकी 5 की छुट्टी है, मगर मैं बाकी 5 छुट्टी भी मुझे चाहिए। अब पर्दा गिरा के अब्बास ये बोले, ऐ मेरी नूर सवारी। अब्बास ये बोले, ऐ मेरी नूर सवारी, बेशक मेरी मर्जी है तुझे जान से प्यारी। अब्बास ये बोले, ऐ मेरी नूर सवारी। अब्बास ये बोले, ऐ मेरी नूर सवारी, बेशक मेरी मर्जी है तुझे जान से प्यारी। खैमे का पर्दा हटा के अब्बास फरमाते हैं, ये जितने खड़े हैं ये नमाजी हैं ये कारी। ये जितने खड़े हैं ये नमाजी हैं ये कारी, सीनों में मगर इनके अदावत है हमारी। ये जितने खड़े हैं ये नमाजी हैं ये कारी, सीनों में मगर इनके अदावत है हमारी। रहवार की पेशानी पे हाथ रख के अब्बास फरमाते हैं, करवादा करवादा मैदान में तू रुकेगा ना अड़ेगा। मौला ने मुझे रोका है अब तू ही लड़ेगा। अल्लाह अकबर, अल्लाह अकबर, भाई सुभान अल्लाह। करवादा मैदान में तू रुकेगा ना अड़ेगा, मौला ने मुझे रोका है अब तू ही लड़ेगा। अब जो भी मेरे मौला ने कहा, मौला ने पाबंदी तो मुझ पे लगाई ना, तुझे तो मना नहीं किया। मौला ने मुझे रोका है अब तू ही लड़ेगा। फिर हुआ भला क्या, गाजी के कदम चूम के कहने लगा अशहल। आप थक गए तो मैं मेंबर छोड़ देता हूँ, मजा ही कोई नहीं। मैं तो मन्नत मांग के नहीं आया कि भी जो कुछ आता है वो सारा सुना के जाना आपको। गाजी के कदम चूम के, मलाइका जो यार
غازی کے قدم چوم کے کہنے لگا اشہل، غازی کے قدم چوم کے کہنے لگا اشہل، جو آنکھ تیری سمت اٹھے گی سر کربل، غازی کے قدم چوم کے کہنے لگا اشہل، جو آنکھ تیری سمت اٹھے گی سر کربل، اس آنکھ میں ڈالوں گا میں خود موت کا کاجل، اس آنکھ میں ڈالوں گا میں خود موت کا کاجل، قدموں میں تیرے لاشوں کی بن جائے گی دل دل۔ رہوار مالک کے قدم چوم کے فرماتا میں تیری اجازت کا مزہ چکھنے لگا ہوں، 9 لاکھ کے سینوں پہ میں سوم رکھنے لگا۔ دونوں ہاتھ بلند کر کے بولو حیدری۔ چومی سخی عباس نے رہوار کی گردن، آخری 6 مصرے جی، اور نتیجہ یا علی مدد ساری رقم چھوڑ دی، میرے بعد ملائی پڑے گا۔ چومی سخی عباس نے رہوار کی گردن، اشہل پہ تھا براق کی رفتار کا جوبن۔ نہ یار بے نیازی نہ کرو، خدا کی قسم میری زندگی سے مہنگے مصرے ہیں، وہ تو ذاکر صاحب کے انتظار میں نے شروع کر دیا، مگر میں نے بے نیازی کبھی دیکھی نہیں۔ اشہل پہ تھا براق کی رفتار کا جوبن، اشہل پہ تھا براق کی رفتار کا جوبن، اشہل پہ تھا براق کی رفتار کا جوبن۔ رہوار مولا کا میں کہہ رہا ہوں عباس کے ہاتھوں پہ، عباس صلوات پڑھے مل کے، یہ بھائی کو جگائیں ذرا، یہ بھائی کو میری طرف دیکھیں یار، آپ کی مہربانی، میرا مالک آپ کو سلامت رکھے۔ عباس کا چہرہ تو نقابوں میں چھپا تھا، عباس کا چہرہ تو نقابوں میں چھپا تھا، عباس کا چہرہ تو نقابوں میں چھپا تھا۔ اب مجھے نہیں پتا کہ بندہ کون کس معرفت پہ بیٹھا ہے۔ عباس کا چہرہ تو نقابوں میں چھپا تھا، پر روب سے لگتا تھا کہ اشہل پہ خدا تھا۔ جس سے بات یقیناً بچ گئی ہے وہ بولو حیدری۔ میرا مالک آپ سب کو سلامت رکھے جی۔ امام حسین علیہ السلام کے غم کے علاوہ میرا مالک دنیا کا آپ کو کوئی غم نہ دے، رہتی دنیا تک میرا مالک آپ کو ولایت امیر المومنین کے حصار میں رکھے۔ اب میں ملتمس ہوں ذاکر سید ملائک حسن رضوی صاحب سے، اور ان کے بعد ذاکر مختوم فیصل عباس ہاشمی صاحب کو خطاب فرمائیں گے۔ بار محمد وآل محمد صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ التماس سے دعا، ولیک الحجۃ الحسنی عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آلہ فی الحساب وفی الحساب من ساتر والنہار ولی وحفظا وقائد ونصرا ودلیل وعنا حتی تسکلہ والزکاة والمتمتع فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، حیدری، حسینیت، یزیدیت، آل محمد کے دشمنوں پہ لعنت، بابا سے بلند صلوات۔ من کی جاگیر میں ہی کان کا پہرا کر دے، من کی جاگیر پہ ہی کان کا پہرا کر دے، پہرے عرفان ولا اور بھی گہرا کر دے۔ تو نے دی ہے نا علی بولنے والی یہ زبان، جو علی سن نہیں سکتے انہیں بہرا کر دے۔ صلوات سارے صحابان مل کے پڑھی دے گا۔ حوالہ یاد نہیں ہے کتاب سوچنے دو، حوالہ یاد نہیں ہے کتاب سوچنے دو، کہاں سے پوچھ رہے ہو نصاب سوچنے دو۔ علی کی عمر علی میں کوئی سوال تو لا، کہ جب علی نے کہا ہو جواب سوچنے دو۔
میرے مولا کا دم بھرنا پڑے گا، میرے مولا کا دم بھرنا پڑے گا، وگرنہ عمر پر کرنا پڑے گا، حرم کے سامنے گزرے گا جو بھی علی کا سامنا کرنا پڑے گا۔ ماہی کا صدف طور کا جلوہ ہو کے پردہ، ماہی کا صدف طور کا جلوہ ہو کے پردہ، سوچو تو صحیح کون ہے کیا بول رہا ہے، توحید کے لہجے میں علی کرتا ہے باتیں، دنیا یہ سمجھتی ہے خدا بول رہا ہے۔ معراج کی شب پردہ داغر میں علی تھا، معراج کی شب پردہ داغر میں علی تھا، گفتار خداوندی کے پیکر میں علی تھا، سرور نے پلٹ کر یہ صحابہ کو بتایا منزل میں علی تھا، پس منزل میں علی، نعرہ حیدری۔ رضا شاہ صاحب کاظمی کے زیر انتظام سفر المظفر کا دوسرا ہفتہ ان کی رہائش گاہ وسیع بلاک حسن ٹاؤن کھاڑک میں مجلس عزا ہوگی، جسے ذاکر میثم عباس ربانی صاحب، علامہ قمر عباس مجاہد صاحب اور ذاکر رضوان حیدر قیامت صاحب خطاب فرمائیں گے۔ اختتام پر شبیہ علم کی برآمدی ہوگی، مومنین سے شرکت کی استدعا ہے۔ کل 4 محرم الحرام ہے اور کل اختتام مجلس پر شبیہ مہدی شہزادہ امیر قاسم علیہ السلام برآمد ہوگی۔ آپ تمام مومنین سے گزارش ہے کہ ضرور شرکت فرمائیں، میرا مالک آپ کو اجر عظیم عطا فرمائے۔ اب بلا تاخیر زینت ممبر ہوا چاہتے ہیں بحر المصائب مصور غم آل اطہار جناب ذاکر مخدوم فیصل عباس ہاشمی صاحب۔ ذاکر صاحب زینت ممبر ہو چکے ہیں اور بڑا خوبصورت ماشاءاللہ اندر ماحول ہے، پنکھے چل رہے ہیں، دور قریب سے چل کے صف اعظم میں آ گئے ہیں، تو یہ چند قدم اندر آنے سے نہ ہچکچائیں، صف اعظم میں بیٹھ کے زیادہ فضیلت ہے، مہربانی فرمائیں۔ یہ جو بندے باہر بیٹھے ہیں وہ عزا خانہ میں تشریف لے آئیں۔ جناب ذاکر مخدوم فیصل عباس ہاشمی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، جو کھاتا علی کا صدقہ ہے وہ رزق حلال کرے، بازو بلند کر کے بولے حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین أنعمت علیہم غیر المغضوب علیہم۔ اللہم صلی علی محمد وعلی محمد مولا کائنات وڑا درایا بانیان محرم دا صف ماتم چھایا، تمام ذاکرین دی پڑھائی میں حقیق دیتی، 12ویں سرکار دا دربار پہنچے عبادت شمار فرمایا۔ ہر مجلس سے دعا کرنا او گھر وسد روین، جڑے اپنے وسد یا گھرن تالے لا کے انہاں لگا مجروڑا دے انہاں دے گھرن تالے لگے تے وقت کھلے نا، جڑیاں تھا حضرت امام حسین علیہ السلام دے گا مجروڑین دعائے کہ دنیا میں کسے گا مجروڑ اے ذکر توڑیاں نسلہ میں نصیب ہوئے، اس گام دے علاوہ خالق کو دنیا میں کوئی امن دے گئے تو سبس دے رہو۔ آج 4 محرم دی رات ہے، 6 راتی دا مہمان رہ گیا اکبر دا مہمان، 6 راتاں دی مہمان رہ گئی زہرا دی دھی چادر، روان دے ٹیمن مکانا دے ٹیمن مول
مولا تھوڑی مکانا قبول فرماوے تسا بستے رہو بزرگ پڑھ دے آئین حسین مدینے رو گیا جدہ رو گیا جڑے غم میں رو گیا گھر ٹر بن گیا جنگل چوان کے رو گیا واپس ولیا حویلی دی در تے کھڑ کے اکھا صاف کریا بعد حویلی دی داخل ہو گیا مقصد میڈیاں رونی ہوئی آنکھی زینب نہ بیٹھے ہزار لکن براوا دیا رونی ہوئی آنکھی بھینا تو نہیں لک دیا ایک دیاڑے میڈا امام جنگل چرو کے آئے حویلی دے دروازے تے کھڑ کے اکھا صاف کیتیاں حویلی دے داخل ہوئے میری سین دے برات دید بھئیے ابالی ٹر دیا یہ حسین کو دیکھ کے دیا حسین تو کے سمجھے نائے تیرے روان دا پتہ تیری بہن کو کوئی نہیں تیری غلابی اکھا دی قسم جڑے نیند تو روندہ بتائیں تیری رونی ہوئی اکھی بہن تو نہیں لک دیا فرق کیا ہے تو جنگل اچ رونا ہے میں ماں دی قبر تے رونی ہے تو جنگل اچ رونا ہے میں ماں دی قبر تے رونی ہے حسین تیرے ہر دکھ میں بھائیوال ہوں وہ کیڑا دکھ ہے یہ سچ میں بھائیوال کوئی نہ تیرا وکھرا ہے تو لوگ کے رونا ہے سید دے امن دی جائی جڑے دکھا تو بھائیوال ہیں انہاں دکھا دی تفصیل بی بی علی حسین نانے کو روندو ہوئے تیرے ہی نانا آئی میرے ہی نانا آئی تیری گردن چمدہ نائی رجدہ گاٹ پیاری مائی نائم میرے ہاتھ تو ناپ کے اپنے حجرے چگھن ویند آئی میرے سار تو چادر رہا کہ میرا سار چمدہ آئی بس لے رہا اممہ کو روندوں میں تیری بھی ماں آئی میری بھی ماں آئی تو پوترا میں سوڑ کے روندہ رہی ہے میں اپنے ہتھاں دنال ماں دے پاسیا دے زخمت دے پٹیاں بنے دی رہی ہے باپے کو روندوں میں تیرے ہی باپ آئی میرے ہی باپ آئی ساری زندگی سکھدا رہیا جو زینب میرے نال بولے میں ساری زندگی نائم بولی جدہ انوی ماہ رمضان کو مسجد ضرب لگی آئے میں باپے دا سر چاہ کے جھولی چپائے آئی اپنی چادر دنال باپے دی پیشانی تو خون صاف کریں دی رہی ہے تے آدھی رہی ہیں بابا نیتا دا میں زینب نہیں بولیں دی اقبال مسجد میں زینب میں کوئی واسے کوفے بلوایا ہوں میں مسجد چاہ آنکھ کھول مسجد میں زینب اگے تو بلندہ ہوں آج میں بلندی بیٹھیا میرے نال بولو میرا مسافر بابا حسن برا کروندوں میں تیرے ہی برائی میرے ہی برائی اللہ دی کائنات جدید مار کائیں بہن دے برات جنازہ قبرستان چولے آئے تو 3 گھنٹے بعد ولا گھرنا ہوں میں 70 تیر چھکے آئی سارے دکھچ میں بھیوالا سید دے امن دی جائی جڑے دکھ کو میں رہوں بتا میں کو نام نہیں بھول گیا ہے باپ دی ذرا بھی بھول گئی ہے
ماں دے پاسے اللہ زخم ہی بھول گیا ہے، حسن بھرا دے جنازے والے تیر ہی بھول گئے، بی بی علی حسین ان دکھ چ میں بھائیوال کوئی نہ، سیدہ دا بھائیوال تو زیادہ ہے، حصہ تیرا ڈھیر ہے، بی بی علی حصہ میرا زیادہ ہے، لوگ کے تو رونا ہے، بھین نو دس دوں ہے بھین برا ایک بیت گلچ بھائی پا کے رہو، سید دے امن دی جائی، اے میں اس واسطے مضمون پڑھتا پیا جو بزرگوں کی امانت ہے، انہاں چھوٹے بچیاں پتہ لگ بجے جو تواڈے مرشد حسین وطن چھوڑیا کیوں ہے، امن دی جائی اسلام دی ماں ہے، میری سینہ دی حسین خدا سنے آئی جو بیمار ہون دے نال بچ دے ہوئے بیماران دا علاج کرے گئے، سید دے امن دی جائی اسلام دی بیماری تے خرچہ بہت ہے، میری سینہ دی تو علاج کر میں جوڑی دے سا، سیدہ دے جوڑی تو قیمتی چیزیں لگڑیاں میری سینہ دی میں اکبر دے سا، سیدہ دے اکبر تو قیمتی چیزیں لگڑیاں میری سینہ دی تیری امامت دی قسم ہے، میرے کل ماں دی چادر تو آج کے کوئی چیز قیمتی نہیں، تو علاج کر اسلام نہ بچیا میں ماں دی چادر دے سا، اپنی زبان نے دس جو اسلام بیماری کڑی سید احمد جائی کمینہ ابن کمینہ تخت آیا ہے، او کمینہ دا بھوپی تے بدریہ دا نکاح جائے، او کمینہ دا ماسی تے بڑے دا نکاح جائے، جب اتھو تک حسین پہنچے ہے نا بات سار جھکا دیا، اکھا بند کیتیاں چھڑیاں بند نہیں ہویاں، داری ہنجو دے نال پس گئے، بی بی علی حسین اگا بیماری نو دسی رونا ہے، سید رو کیا دے امد جائی او کمینہ دے بہن تے برا دا نکاح جائے، پہلے تالیگ دھی بہ کے سردی رہیے، جڑے ویلے حسین آکھے او کمینہ دا بہن تے برا دا نکاح جائے، بیٹھی نہیں اٹھی کھڑیے، بھرا دی اکھا چکھا پاک کیا دی تین یا بھرا ہوئے میں جئی بہن ہوئے نہیں ہو سکتا، تر جو علاج کر سید دا علاج تین شام ون کرنا ہے، بی بی آدھے تو شام تک آسے سید دا میں کربلا رہا ویسا، بی بی آدھے میں شام ویسا، او کمینے کو اکسا میں دیکھ میں بھیرا حسین بھیرائے، میں ہوئے لوگن سا جڑے میرے شام دے درختہ دے پتہ دے لکھیوں سی بھیر بھیر ہو دیئے، اسلام کا علاج کریں، حسین پوری کائنات جدید ماری ہے، وہ کیڑی امن کی جا ہے جتھے عالیہ دی چادر بچ کرے، کوئی ہو جا لپے جتھے زینب دی چادر بچ کرے، حسین نو مکہ امن کی جا نظر آئے، مدینہ تا لوگ کے رون آئی، مکہ بہن دے خیمے کے دائیں مار کے رونا حسین، بی بی آدھے حسین تیرا رونا برداشت قائم کیتا، نانے دی زری تے ماں دی قبر چھوڑ کے ٹر دیا ہے، تو ایک رون دی چھوڑا ہے میں لوگ ملتی نہ جوئی، اور کیوں رونا ہے؟ سید احمد جائی
میں تو مکہ امن دی جا سمجھ کے آیا مگر حاجیہ تو لباس میرے قاتل آ رہے ہیں میری سید حسین علی دا پتروں کے موت ڈر گیا سید دا موت ڈر رو گئی واسطہ اگر میں تھا مارا گیا قیامت تک حاجی بڑی دیرا سی میری سید حسین تو مکہ چھوڑ ای کعبے دے وی سال تو بعد حج بڑی دی ہے اسا بھائن تے بیرا رل کے کو کعبہ بنائے نے جتھے روزانہ لوگ لکھاں دی تعداد وچ حج پڑھ سن سیدہ دے احمد جائی او کعبے تے خرچہ بہوندا ہے میری سینا دی تو جوان دے کے دیوارہ بنا میں ماں دی چادر نال چھت بنائے سا بیوی ابھی وقت توڑ جائے سیدہ حج بن جانا اے اکثر حسین جان کے حج نہیں پڑی تے او دین دور نہیں جڑے دین مسلمان اعلان کرنا ہے ہر کوئی حج پڑھ سکتا ہے ایک اکبر کا بابا نہیں پڑھ سکتا میری سینا بھی وقت حج کرو اس پہ دین رو رہے جڑے دی حج نہ پڑھا دینی سیدہ احمد جائی ایک اور درد روائے گئے میرے نانے کے نال ایک علی ہوتا ہے کوئی جنگ نہیں جڑی میرے باپ فتح نہ کی تھی ہوئے تے میرے نال چار علی میں لڑن نہیں پیا ویندا میں مریون پیا ویندا اگر نال ہوئے میں نہ ہوتا سیدہ دا میں لڑن نہیں میں مریون پیا ہوئے اگر چار علی نال ہوئے میرا مشن پورا نہیں ہوتا میری سینہ دے حسین بھی جمع علی دا تعرف نہ سیدہ دا پہلا علی میرا عباس میرا دوجہ علی حنفی علی تریجہ علی مسلم علی سیدہ دا بہن جو سچ پوچھ دی تے گھٹ میرا سجا دی نہیں اے او ہے جڑا علی دے ہتھاں تے علی بنایا میری سینا دی حسین جوان دا ذمہ نہیں مسلم ویر نو کوفے بھیج حنفیہ ویر نو مدینے بھیج ایک دی زامن تو پیون ایک دی زامن میں بونیا سیدہ دا تو کہیں دی زامن ہے بی بی ادھی میں ہوں دی زامن آجے پہرے تے میں گنے دران دیئے سیدہ دا استور نہیں بجنا بی بی ادھی توڑ آلے دا زامن تو پیون میں جان نہیں آتا نیلے دی چونجتے ہونا ہے میں آکسا حسین آنکھ بند نکر بزارے تے میں زینبا اپنے بچڑے کو آنکھ کھپی تو دیکھے میرے امام کے سامنے آیا میرے امام رونا شروع کیتا ہے ہاتھ جوڑ کیا ہے اکبر کا بابا کیوں رونا ہے سیدہ میرا میری مدینے توڑوا داڑھی ہنگون نال پس گئی ہے سار جھکایا زمین پسدی ویندی سیدہ دا رونا ہے جواب نہیں دیتا آدھا ونیا مگر ہونا وینا سیدہ دا کیے سوچے آئی روندہ ہی رہی ہیں سچیندہ ہی رہی ہیں ایک ہی میں آکھے ونیا مگر نہ وینا اے آدھا ونیا تا جو زارا دا پتر ہوا وینا اس تو نہ
مدینے والے آکسن چکی ماں کا پتر نائی بطول دیا دیا کو جگلا چھوڑ کے ٹورایا سیدہ دا میں امام بن کے حکم لینا مدینے ٹوروان ہاتھ جوڑ کے اللہ تیری امامت دا حکم میں منینا مگر اے دس علی دے پتر ہوان دی حیثیت وچ میں تیرا کے لگدا سیدہ دا تو میرا بیرا ہے ہاتھ جوڑ کے اللہ تیری امامت دا حکم من کے میں مدینے وینا تو بیرا بن کے میری من زینب دا محمد میں کھلے اے میری شاعر کوئی جگلہ چلوہ کڑا دیئے اے اوہے جڑی غالی دے پہرے تے سمدھی آئی آدھا زینب دا معامل میں کھلے میں بھائر کو مدینے گھر ہوئینا سیدہ دے نال نہ ہوئے میرا مشن پورا نہیں ہوتا میں بچاونا دین اس بچاونا حسین اے نال نہ ہوئے آدھے چھر شرمک ویسی اے گئی ہر شاہ گئی محمد انفیہ رون رویا مدینے ٹر گئے مسلم سامنے آیا ہے حسین رونا شروع کیتا ہے ہاتھ جوڑ کے دے کیوں رونا ہے نوکر کل کوئی غلطی ہوئی ہے تو سارا حاضر ہے سیدہ دا مسلم ویر کوفے قربانی رو کے دے کیوں نکھڑے نا سیدہ دا جڑی گال پر ہوتا ہے سوچے ہے نا جو کیوں نکھڑے نا ہے یہ سوچے ہے نا جو میری قسمت شہادت کوئی نہیں میں پہلا نمبر ہی تیرے لایا ہے ہاشمیہ تو شہید پہلا تو ہے یہ مشن کا پہلا شہید میرے نانے دا صحابی ہانی ہاشمیہ تو پہلا شہید تو ہے سردار کلہ وجڑا ہے سیدہ جی میں تیرا دل لاکھے اگر سردار وقت میں دو پتران نگار لگ رہیاں سیدہ بے شک لئی کیڑے لائے ونیاں جڑے تے کو زیادہ پیارے زیادہ پیارے ہمیشہ چھوٹی اولاد ہوگی آدھے محمد ابراہیم تو لئی ونیاں سیدہ اولاہ تو لئی ونیاں لیکن کوفی وان تے ایک میرا پیغام لئی وان کوفے ہانی کو ملنے میرا سلام دے میں تو کو آکھیں حسین تیرا پہلا نمبر لایا ہے تو میرے عشق شہید ہو سے میرا نانا تیرے استقبال واسطے کھڑا ہو سی پہلے میرے نانے نے میرا سلام عرض کریں وقت میرے نانے ناکے دعا کر شالا تیرا دین بچ پوے میری زینب جگلہ چرول دی دعا پتران نال لا کے کوفے چاہے ہزارہ تعداد لوگا استقبال کیتا ہے نماز پڑھائی ہزارہ تعداد لوگ پچھو ہیں خط لکھیاس اکبر دا بابا امید لگ پئی ہے اور مسروم یتیم نوسی تو زینب کو نالا کے کوفے آوا قاسم ٹر گیا ہے پیشی دیگر دی نماز پڑھائیس تو ہزارہ دی تعداد لوگ پچھو آئیں مغرب دی نماز پڑھائیس مڑ کے ڈٹھاس ہزار نین صرف چاند لوگ بچ گئے ہانی تو دیکھ کے در نمازی گن گئے ہانی دی داڑی ہنجو دے نال پس گئی ہے ادھر مسجد دربازے تے فوج آ گئی ہن تے کوفے آلیاں دے ارادے بدل گئے اتنا رونا ہے مسلم اتنا رونا ہے مسجد دا میرا پس گیا ہے قدمہ کے ہاتھ رکھ کے در ہو نہیں اسا تیرے نال آئے ہانی ادھر پہلے ساڑھے سار کلم ہو سے پچھے کوئی تیری نلائن دے نیڑے آسی سیدہ دے میں ہاشمی ہاں
میں علی دا شگردہ موت نہ ڈردا روندا اس واسطے میں خط بھی لکھ بیٹھا کہ او کلا نہیں اودے نال زہرا دیا دھیاں کوفے والے دی رات بدل گئے مت زینب کو لا کے کوفے لگاوے بس میرا دعا پترا کو نال لا کے ہانی دے گھر آیا عبداللہ ابن زیاد سارے کو بے شمار اے سپاہیاں کو دے ونجو پتہ کرو حسین دا وکیل کہنے گھارے کہے پناہ دیتی ہوئی ہے وہ کوئی کہنا ہو جس پناہ دیتی ہوئی ہے وہ کوئی قیدی بنا کے دینا ہو اے ادن تو نوایا ہے حسین دا وکیل ہانی دے گھار ہانی اپنے قبیلے دا سردار اس طریقے نال نہ سڑوا چاند بزرگاں سپاہیاں نو بھیج جڑے ہانی دربار ساڈا اے چاند سپاہی ہانی دے دروازے تے آئے دستک بچی دے ہانی اٹھیا پوچھا کون ہو ادن ہانی تک کو پتہ نہیں شام دے حاکم کوفے دا گورنر عبداللہ ابن زیاد کو بنا کے بھیجا ہے تک کو گورنر سڑے گئے یا تو میرا دروازہ چھوڑو میرا حاکم ہوئے جڑا بھائنہ کو نالا کے جگلہ چودہ روتا ہے گورنر ہوئے جڑا میرا گھر بیٹھا ہے تو سا ٹر بنجو حسین دے وکیل زمین تے تلیاں تے کوٹھیں رہا ہانی دے گل چبائی پائیاں بہت سا گین کیا گئے بہت سا زہرا دے بچڑے کی دھاوی نہ لیا دھاوی میں تیرا پہلا نمبر لایا ہے میرے عشق شہید ہو سے میرا نانا تیرے استقبال کھڑو سی میرے نانے نے میرا سلام دے کیا کہ دعا کر شاءاللہ تیرا دین بچ پوے میری مسوم ہی رول دی بدی بس دے رہا ہوں دربار چاہیا ہے کس سے سلام لے سکتا عبداللہ ابن زیاد دہانی تیری چٹی داڑی تو بزرگ ہو تیرا حق بندائی سن سلام دے میں سلام نو دیتا یا دا میرے عقیدے دے مطابق تو آجے وچوں میں کوئی مسلم سامنے نہیں آیا جس نو میں سلام دے ماں یہ ادا سا تک مسلمان ہی نہیں لگ دے آنی ادا جے ساتھ پوچھنے ہو نا تو میں کو تسا مسلمان ہی لگ دے یہ ادا کیوں ہے یہ ادا ہی کلمہ ہی دور دا کلمہ حسین ہے او دھیاں تے بہنہ کنالا کے جنگلہ چودہ رکھتا ہے دیکھو محمد موت سوار کریں بھائی تسا مسلمان چھڑے دیو اے ادھانی حسین دا وکیل میں کھولے نہیں تم ظلم کرے سا اے ادھت بے شک کر میں اپنی زندگی چی مسلم دی نلائنی نہ دے سا اے ادھت تو نہ دے سے میں تے تو مرے سا یا تو بے شک مار تو تو ہون پیادا ہے میں تو بہت سا پہلے پتا ہے یا تو تنکی میں پتا ہے آدھا اس سے راہ نال میرا پہلا امام پیا گزرتا ہے میں امام دے پچھوا اتھے آکے میرے امام دے قدم رک گیا کائنات بادشاہ علی دی داڑھی حجد نال پس گئی میں آکے مولا تو سنجو رو دے ہو مرو دیکھ کیا کہنے آج تیرے دکھ کو رونا میں آج کی تھی سردار میرا کیڑا دکھ مرو دیکھ کیا کہنے کچھ عرصے دے بعد ایک کمینہ کوفے دا کمینہ حاکم بڑھا کے وجہ سی او حکم دے سی تکو پھٹے دے سمے سن رسیاں نال مان کے تازیاں مار مار کے مار چھڑے سن میں آکے سردار میرا جرم کیڑو سی میں تو دیکھ کیا کہنے تیرا جرمی ہو سی تک حسین دنال محبت ہو سی میں آکے دعا کرو شالو دی جلدی آوے جو میں حسین دی محبت چ مریوا بار کمینہ حکم دے انہ قوات تازیانے نال مارن ایسا تے جیوید امام دا حکم ہوئے مارو ہاتھ مدے نے پھٹے تے سمایا نے
تازیاں نے مارنے شروع کیتے نے، خون دے فوارے اڑتے پائے، درد محسوس نہیں کریں دا، ایو کو جاتا پیا اکبر بابا شالا زینب دی چادر بچ بگئی، ادا دعا کرنا شالا مسومہ یتیم نہ ہوئی. بس ہانی شہید ہو گیا ہے. دعا پترہ کو نہ اللہ کے حسین کا وکیل در پیا ہے. جیڑے دروازے تے ویندا ہے دروازہ بند ہو ویندا ہے. کوفے دے گلیاں دے وچ حسین دا وکیل انج ویندا ہے جویں کوئی مسافر ہو. آخر تک قاضی دے دروازے تے آئے، دستک دتی قاضی دا کون ہے؟ ادا یار دروازے تے آ، تیرا دوست مسلم ہے، ادا میرا دروازہ چھوڑ کے تر آئے. ادا میں کو بھول گیا ہے، ادا وقت گزر گیا ہے، تو تر آئے. ادا اچھا ایک اللہ دا دروازہ کھول میں کو اندر آمن دے، اے ادا دروازہ نہ کھلے سا. ادا اچھا یار میں وعدہ کرے نا میں تیرے گھر نہ آسا، کیوں تو صلی اور دے بی بی دی ریت بیٹھے تو میں تو بی بی دی بکان دیتا پیا، بی بی دے تاج لٹھیون دے بکان دیتا پیا. بس لے رہا ہوں میں وعدہ کرے نا میں اندر نہ آسا. آدھا دروازہ کیوں کھلوائے نا ہے؟ آدھا میرے نال اندو عباس دے پڑھے کے آج رات کی کڑھے جڑے ویلے نہیں ہوئے انہاں کو ٹور چھوڑے. آدھا دروازہ نہ کھلے سا. آدھا اچھا دروازہ نہ کھول، انہاں کو رات نہ ٹکا، ہکا منت مان، صرف 2 منٹ دروازہ کھول، انہاں کو اندر آمن دے. جیڑے ویلے میں گلی دا موڑ مڑ بنا وقت دروازہ کھول کے آزاد چکریں میرے بچڑے میں کو گسدہ نہ بیکھیں. اے آدھا دروازہ نہیں کھلتا. حسین دا وکیل زمین تے بیٹھا ہے، وقت زمین تو تلیاں ٹیک کے اٹھی کھڑا ہے. آسمان علی پاس ویک کے دم ڈالا، تو مظلوم دی دعا خالی نو ولن. میں کہنا دے وڈے مظلوم دا وکیلا مڈالا مڈے بچڑے کو نیندرا ہوئے. سیدہ دے رقیہ دے بچڑے میں تو گسدہ نہ دیکھے، میرے پردیسی بچڑے نے میں تو گسدہ نہ ویکھے. اجا حسین دے وکیل دی دعا مکی نائی، دعا دی اکھاں بند ہو گئیں. حسین دا وکیل مٹی تے بیٹھا ہے، مٹی دے تکیے بنائے، اس دعا کو مٹی تے سمایا ہے. وڈے بچڑے دا تو پکڑے آئے، چھوٹے دے اتو ولایا ہے. یہ دا بہادر آئی زمین تو دنیا ٹیک اٹھی وردی کوشش کرے دائی پترہ تے جھاڑو ہے بائی. کئی میری کوشش کی دیس اٹھی نہیں سکیا، کئیہ دے پترہ تے جھاڑو ہے بائی. وَتَسْمَا
دین چھوڑ کے ترے جویں مالی باغ اجاڑ کے تر گئے ادھر گیا تنے پترا بھی آپ نے قسمت بستے رہو توالے دروازے تے آئے توالے مسافر اپنی منزل گول اتھو کا مسئلہ ہے گھر کرو فوج ملینیا ودگین مطلب مسلم سمے کے تک مارے سیدہ دتوان ہوا وہ غریب میا دروازہ کھول کے یہ مسلم تبیر کیوں کھایا میں لنگا مسلم اندر داخل ہویا ہے تبا مسلم نے نہیں دے دی کر سجے دے دی ود کھپے دے دیئے مسلم اب کھپے سجے دے دی میں نے کیوں نو دے دی اب یہ تو تاگیے لہرات بچنے نہیں آئے اور سالی ولی آدھی آئی توجہ میری جوڑی رو گئی ہے اور گئیے دے بچنے تو پھیلیے گئیے دلوں میں آدھے تو تاگیے لہرات بچنے نہیں آئے سیدہ دوا نروا مٹی پہ سما کے آیا توا دیو کھانا دیو ٹھنڈا پانی دیو مسلم آدھا نہ کھانا نہ پانی مسلح بچھا دے میں پترے تو نکلے آیا میں نماز پڑھا توا مسلح بچھا دیتا حسین دے وکیل نماز شروع کی دیئے دروازے تے فوجہ جمع ہو گئی توا کجرا وزنی سامان لبدائی دروازے دے اندروں وجہ رکھ دیئے حسین دے وکیل نماز مکائیے سیدہ دتوا تو پردے دارے او کمینے اے پردہ بچاور دی خاطر زینب جگلہ چوندی روندی ہے سیدہ تو چادر بچا او دشمن جانا میں مسلم بستے رہو توا کمرے گئی این باہر آیا ہے پجرے چو شیر لڑتا بتائی کوفے دیا گلیاں کمینیاں میں نجس خون ایک کمینے دھوکھا کیتا کھٹا بڑھائیس کھٹے دے اتے کت پائیس لڑدا لڑدا کھٹے چا جھڑیاں ہیں تلوار تو چھٹی ہے کوئی پتھر مرے ہے کوئی تیر مرے ہے او فوجہ تروٹ گئی ہے توا جلدی دے نال باہر نکلی آدھے پردہ رکیا تو قربان ہاتھ جوڑ کے لیے نمالے رکیا تو شہرے اے علی دا بدریہ کوفہ بشرے بستے رہو ہاتھ پچھو کے بدھنے دوا کولا کھڑی آدھے کوئی آخری اثرات دے کلاس تیری پوری کر نہیں منے دے کچھ چھڑے دے نہیں سیدہ دتوا لشمی کترے بہو لگ دیئے میں لکھمیاں پھر دیئے تب پانی پیوا
توا پانی دا جام گھنن گئی ہے عورت مکان دی چھت بیٹھی آئی پتھر مارے آئے حسین وکیل دے ہوٹھ زخمی حسین وکیل دے ہوٹھ زخمی ہوئے توا پانی گھنائیے سیدہ دا دے ہاتھ بدے پانی مدے مہنا اللہ توا پانی دا جام ودایا ہے پانی دے وچ خون آیا ہے اکل مار کے دن توا جام ہٹا توا جام ہٹایا ہے سیدہ دا دیوار تے چھڑکا توا پانی دیوار تے چھڑکایا ہے سیدہ دا توا ایک مدہ پیغام یاد رکھے گزار سے بعد تو دو بھائی بھرا گزر سے بھرا نیلے دی چودتے ہو سی بھائی روچ دی کارتے ہو سی جیرا نیلے دی چودتے ہو سی سوکھا ہو سی جیری اٹھتے ہو سی آنکھی انہاں تو میرا شنیا دے وے آکے تو وکیل تو چھا مارے گیا ہے دکھا توڑ نہیں سکتا دشمن متھا تورا نہیں نے ادھو میرے امام نے کہی حالت سیدہ دے غالی اٹھ بلا خیملا غالی خیملا اکبر دا بابا کہول مٹی تلیاں ٹیک اٹھی کھڑا ہے داڑھی ہنجون نال پس گئی ہے قدموں تے اثرات کیا جائے کیوں ہونا ہے غالی بھی جیندہ ہوئے حسین لوگ ہوئے جوڑ نہیں سیدہ دے غالی میرا دو وڈا نقصان پیا ہوتا ہے سیدہ دے میں کو دکھا میں جو تیرا نہ کرا سیدہ دے غالی تیرے جو شر برداشت نہ کرے سے ہاتھ جوڑ کے دے ماں دے خالی والے نواستے میں کو دکھا حسین ہے نہ کہ امامت لائیے غالی دیتا ہے تریجی منزلے مسلم ہاتھ جوڑ کے دے اجازت دے میں دوسرے وینا سیدہ دے غالی خواہ کی تئی میں برداشت کرے سو کوفے کیوں وینا ہے ادھر لڑنا وینا میں جھولی بڑھنا او میرے براد سالا سی میں جھولی جھلے سا سیدہ دے جنوں کو دٹھائی زمین دے پاس میں غالی دٹھائی خالی ولیے جھولی بڑھا کے دیا میرے بچے دا لگی بی بی علی امائی کھڑی آئی او سفر کر کے آئی ماں جھولی حاضر آئی بستے رہو بستے رہو سیدہ عباس جی سردار واجہ اپنی سین کو ساڈا میری آلیہ سین آئی حسین دا بہن ساریہ گناہ اللہ کالے کپڑے پوا رکیہ دیوال کھر رکیہ دا سارے کرلا میری بھائی دا تاج لٹا گیا ہے
तुरते आंदे आए रुकैया हाथ जोड़न हाथ जोड़ के आदि अम्मा दे खाली वाले नवास्ते मैं को जोड़ी दिखा हुसैन ने की मत लाइए दुए बिरा बिकी दे सुते बीबी आदि अम्मा